Ez ê rojekî mesela kuşta qebal. Me hîn ne erkê dest pê bikim. Belkî molotof derî bidin. Berê ji mêj tu bi mêsî xwe re porî min dikir. Tu çi ye ew porî vî dirêj û derm? Xwedê çû kir. Siret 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 cem pey. Siret derê sadik. Bes ne bes mêsî jero siretî de porî te nekebî lo. Çok ca çend car got çi ew opî min opî min. No? Na opî opî min. Ew yê bibînim. Dibê evo çî? Asıl ecel. Asıl ecel. Ne? Dibê evo asıl ecel. Cor min halqê çûyê mişta pirs kir. Mugo cor tu xêr insan ser meselê pûr şeklî tev de. Em mugo xêr te te muhtewa ji xor çênokî yanî no îmkanî ca te kevîrê te magrîfona ye montoj karê te ye mesela. Û û tu şaterî yanî bi kevîrê re tu zanê dengê mesela. Tê bîrê min 2002 weke te muxabere bi zimanî Denîmarkî re çêkir. Ser qenatek Denîmarkî. Rast. Li Newrozê. Fe tecrübe cem te heye û tu konê yanî cem te heye. Xêr mesela tu ji xwe re muhtewa ka çênokî mesela. Xwedê yanî em biftin ser muhteweya û çû do çû çê dibe û çûna da çê dibe. Te bi tu muhtewa çê dikî. Te çi xwe muhtewa te tu muhtewa nehiştin divê te çê nekî. Te berokî çê kiriye, te kilomet kurdî çê dike, karaoke ev podcast çê dike, te yanî pir tişta te çê dike. Bes ka cam dam cem te tune. Çi xwasa yanî çi xwasa muşahedet tê. Yanî ez têka vîdeo te giş çikê muşahedet. Erê YouTubeê min bû 2 û 4 sal. 2 û 4 hezar mehmet. 2 û 4. Yani sale hezar. Demê 2 û 4 salû de te xwe muhtewa te bi zimanê erebî çê kiro. Kum. Stranod erebî, berûdê erebî, tiştiyana erebî, ez zanî çi te pir pêşketo. Lana berê îro ne em dikin mesela sucê milet. Lana berê îro miletê erebî pir pir e. Zimanê erebî. Cewaz sucê milet. û milet jî miletî me jî yani de'l nake dibê çi ye xwe mesela. Sucê milet. لأنه أري أري ملتي عربي بر يعني بس أم يعني مثلا أم وين دعمي وين كمية عربي أم وين دعمي ده بس No. يعني مثلا لو مثلا لو مثلا قنوات معنا بينجي متابعتكم طبعا ايه ماسكين متابعتكم از قنوات عربية معك مثلا دحيح مثلا على مستوى الرياضة مثلا محمد يعني دول قنوات معك اول متابعتكم جو عطاب مثلا. مثلا هونو فيديو كي دخل عند فرض كذا يعني بيشتي چند ساعت كيف في مليون قد كمشاهدة آره. ام وين ناقص يعني ام وين مشاهداته ام ناقص ام تقدير جه محتوى رو بس فقط لا غير يعني هيرو مثلا يعني حتى هيجي تقدر نجي بس اقصى ما يمكن ممكن تعليق كده. بس كاس جنب خو نشر. مثلا نشر حتى يعني كان نشر كي مثلا بس صفحه كردي معك مثلا تعرف فيديو داونلود كده ويعرف فيديو نشر كده. طيب برافو ده شركة أنا محتوى بس بشكل عام كلام كردي مثلا محتوى كردي مثلا تشتري أنا خوش اللي محتوى نهاية خوش تفهم زماني كردي مثلا. أقصى دعم ممكن أتعلق تشتغل مش أو اشتغل ستوري دي داخلي. يعني قوي ملاتيم ام لوست كن كيش ترى سبرايز تشي و and subscribe. ايه متابعة. وزر لايك. راسه وزر شيء قاعد اشترى بكن إذا حضروا لي 100% يعني يعني ملات هاي يعني ملات لو مثلا خير مثلا انه يكون مثلا اموال السربوي يعني تشتك مفارقات عجيب هاي وهي ارداد دوغان تشي ولت امبير دفع واز از تصريح كش برضه هذا يعني اش برضه بدو بنا ملات ضروري يعني ازمي عفريت ده وهي اردوغان دعم ذكر يستيخ من صفحه وي بوستات كابن ساكن جيشي تركي دعم ذكر طويل وغيره شو بعرفيني عاسف كريم تامبي هرو ملاتي ماجي ويدعم ذكر سر سوشيال ميديا يعني تشوف ستوريا تاعت مينو تامبري ويكري معنا شابو برودو غستي بس كنت علي مصطفى دوغستي بس فبرتا من انا صار صار ريليز يعني صار ستوري حتى يوتيوب مثلا فرتا بير هنا بس شاب بين عفرين يعني وهو هو وقت ما بيطلع نقطة بحر شبابنا يعني جلوان ده محمود ده فرحات ده ايش هو ما يتنبرجين ما عفرين هو نقطة بحرين وضع. Bes mufaraqat ecîb yani millet me kî wê daet dike. Min nizanim, min nizanim tiştek heye knowledge heye yani çawa şewa bid youtuber berê ino çêkirine kurdî çêkirine jin de qalibin de erebî ye. Rast e. Yani pirek hene. Pirek hene kurdî çêkirin jin de qalibin de erebî ye. Mesela Eymen heye wekî navê xwe kiribû Belû. Ana porê xwe dikir. Eymen xortekî pir şaker e temsîlê de. Karîkaterên xweş çêdike, na tiştên xweş çêdike. Bes bi kurdî ew nabe. Taban ew ji Tirkiye roj îmkaniyet jî çike zehîf de. Bes heta gorin dikin yanî texsîr nakin çawa. Bes team tune bû yew şeş sedkî carna erebî çêdike. Kawsar Kawsar jî hene. Kawsar mesela Kawsar. Ew jî bi kurdî çêdike. Ha lakin nîzamê xwe tê erebî. Ha. Yani me'an wî ez xwe şexsiyen nas nakim taban bes muhtewa xweş e ez gidip teb'a dikim mesela. Xweş e bi temiyên din. Bi erebî diqedimînê seke bi milyona xelkê dan cewab. Yani nizanim bi mesela no yani yani xeta aktê de heye yani. خير مشكلة يعني بلدي ماشي يعني بس هو يعني مش خير مشكلوك هي مشكلوك كنت من مشكلتنا كشتك كادنا دوت محتوى وشغل جيب دوت فن جيب دوت وتصوير وفوتوغراف وتمثيل جيك مسألة دوت يعني جيب دور ده حصري. يعني لو كنت تكافي كجر يوتيوبي تكاف بحال موريك يوتيوب يعني مجرد يوتيوب بس دي نسال يوتيوب محتوى جدا دوت بركتنا يعني نظام خير يعني منبري ما واعلامي ده دوت ده نظام شو بس تفهم يعني مش مثلا ساكن شابك انا بين شو مش فاكر مثلا كليب كي تشارك امكانيات معك من كليب معك دار كل نوع كاسبك كليب ليسر نوع صدق مشاهده جدا لا بس كل ما كيش دوت كي دوت خير سر مسرح صدق مشاهده جدا خاطر بالضبط. مش كليب نظام مش كليب في يعني منبري ما ذاك مفارقة من وكده قلت از بارودي شيء مثلا كنا ايه توري ما كان بمرة رجعي يعني كمشاهدات يعني إيه بس انه مثلا هو اول ياك هو اول تجربه هو بلا تشاو جيت سد تشتك حزور يعني وسكني مثلا ادى ايه هنرمان الكورونا ده حبنا ده بعيد بس حزور وسكني يعني مش كده تسكني يعني أورتو مشاهدات ما يعني هذا تم هو اشخاص نانا راهو يعني از كشخص از تزن تبعتم شو دايما از دخل السلبي حاسس كمان وزن مثلا كوري كما بيد موظف از موظف بشغل دخلي شيء وان شاء الله از بقول لك انا از هدفي منها هدفي من انه اشمون دام ما كاتو تاسو موري خود شغل سر كمبيوتر خو سر ورقي خو سر تليفون خو شلون ميل موظف ولكن راتني جرب بركه وقتي بخوزم فروحو من از ضمن افکار غریبه چه دادی ما پودکاست چیه که ما کریوکی چیه کرد دي سقم طلع نبو خير روبو بس اشتغل فاهم روبو انا رو كان مور اشتغل يعني فكرة كورو مو بقى بجا فكرة يعني كاس قول نوني مثلا روبو باو تشيكر كاريوكي مثلا موال كاريوكي موال شيء كاريوكي بس من اكل ورقي بس تاكسين يعني دخل شغلي سصالة وبرج فيديو كي بوشي يعني بس معنيها موال بعرف بستري مش تعرف تحصل عندك مليون وجي وتجي تعليقاته كي تعليق جسر يعني ضد بخير نبى نبى في بودكاست يم كنت كردي وبعد بزموني عفريني ملات انا جي حاز كري يعني مثلا بزموني عفريني ذاك بس نظام بيلو حسن كان بعربي تشيكن كيف بطر بناس يعني صار مواضيع عرب شيء قدام درست يعني فكان مقاومة نعم من مقاومة كان يعني بس تشكي ادل ما سير ذاك كو ايد انه كل ما سير ذاك هاولوش كي هارماك مثلا تاثير كان هم الرابط ناس هكا وباش يصير جروب قناتي جروب العين يصير واتساب شو يصير جروب واتساب فرصة تلفزيون سير يجي يعني اقتراحات بين امساش تدايكل جو انا بنرني من كتاب مفتوح تكون سافيتش دايك مش كده بتاع هي مش شيء يعني اقتراحات بين امثال مثلا دايك مثلا حاليا مش كده تعالى لي فايدة كي مثلا مثلا فايدة بوزي بروح بسال خالكي ما صار صار مش كده. طبعا حلقات ما پر مکن هەیە سەر مەسەلەی زەوەجی و مەهر و فلان و بێوان حلقات پر مکن از پی و نوار و جوان نزاده مەسەلەی لەنە دو پێر از کت بە کتابک. موجود. كتب كتابك فلسطينية موجود. شيخ هات و طقوس الدينية نظامي، يعني نظامي بأوراق ده في موضوع أنا بيدنكن. اللي فاجأني المعنى ومبرسكة جخورتي بمرة فلسطينية مطربة موضوع المهر وشوي هذا هو الجامعة هافي، يعني زي يعني صادمني. بالنسبة للمهرية الجامعة ايه خوستن، بالنسبة للمهرية وان خوستي وجو حافظ سقف الجامعة صادمني، لأن معنا هم مليونير يعني وقفوا. أنا المشكلة إنه في موضوع ده كان أكيد هيك. لا موضوع حطوه معك. أبوك. فمثلا ما توجهوا لأنه عايز بيز إنه مثلا مثال نارين بيتي نارين بكردي بقد من بكشتر ربكي نو. نبويشتي مستحيل. وهي لا يعني تشتي اللي بحس في القلب وكل ما نراو ده انه هي كاس جملتني ما يكون نارين نقدك انه نارين كردي داينو نارين ما عادش كل ذاك يعني از نارين سينما نارين بس سجوا كردي داينكي واو بكيسا انت عنصرية كبيرة. عنصرية كبيرة وعصومة فوق عصومة فوق نكون نارين الموضوع مع كتاب جيد بالصدفة شيء بيه بقال ده فيلم كردي دارك وكي من بتاع فيلم ده دي كيف ده يعني كاتشك بديت سنة كده فيلمي بزول بنك. اما بالنسبة ليوسف هذا شغل يعني شغل جديد. طب بس زي كده يعني كل بس زي خراب بكي معني خاطري ولا من بتاع بس كده ولا كردي ده. نبر. I'm not. مسألة بوي من بتاع بس كده بده بمعنى إنه ملادي هاي تشين كاتبة أنا بيشن كاتبة أنه تم تفكري إنه خلقي رضي. 100%. كاك تخرج كده مده بلكي خرج كده يعني كشتي مجال که مال دبي ترى كشتي خلاص دست مكافي عجلي يعني از وكي أج وكي ناري طبعا ريزك أكيد نج كرداتي خو أو ناكل يعني أم نزل بمدري جو أنا شو دوتي خلينا فوكي ديكي جندو تبون صادق عصري بحت يعني دوتي بيزي فوكي جندو زي فوكي ديكي ناري زي فوكي دون نو كوبنهاجن ده يعني أول يعني تقوس كردي أفريقي بحت يعني شو دي تجي وقت زاره بت ديك رزول هذا ديك رزول ديك هفتش كم لازم كرنا راست فقط شيء عندك عزوله يعني بكردي نظام عفرني ده عندك يعني بس اما حفو مسألة دن ويوتيوب وده وستوريات ده بزنس يعني ازبب اجي بزنسي وخرجكم يعني فوتي والله از جوين وريبار وزي كلام ده تشاينا والله سموني خداك نقول برجع بجي باقي داجي نعبد كدي مسألة أنا أنت ات سبورت وده عم كيت هوا ذكر هو بعض مثلا بري في كأس عالم مثلا فريقي المغرب بهشتي كان إيش كان سنياي كان داوي فريقك شباب يعني دبيك غانا بوجي متشجع يعني من نشأت إنه فريقك إنه مغربية أو عربية من تشجيع أنا فريقي على درجة أفريقيا على فكرة من بر سنغال تشجيع بكأس العالم لأنه بر فوق أنا سيد ماني بر يعني بر خالكي خان بكده بس مجرد إنه القارة الأفريقية بر فوق وراي شيء دعم الجيرة بركة أنا إما بمطلع وأنا من المغرب أريد بس بر أنا نفدي إنه فريقي عربي يا أخي كفريق أوكي أحب بس يعني فوتبول تشجيع أو بطولة كأس العالم يعني من البرتغال حاز ذكر بنفس الوقت بتخص المغرب هذا السنين. نكو جو زين مشكلة ما كاتيكو نكو أولا مغرب معهم أمازيغي وكيم أمازيغي وكيما بس أفتح وك ما بيعز مغرب مثال وك نارين بيوتي بالضبط علنيا دبا عربي بس هل هيك مغربي وبين يخوض وغير ذاك لا صار تيك توك بكان بطلع تادي ياك شيخ بدان مغرب عربية غصب عنكم كذا ياك مغربية ردك تبي بتعربني غصب عني انه بروجي سالمي مغربية وخو تعليق كده مش عم تعربنا غصب عنا انت بتجي مجبوري بعرب انا عرب انا مازيغي وكده المغرب العربي جزيرة المغرب زيد المغرب العربي دار فلون بيفوض زماني عربي هي بس جامون زماني عربي هي ف جريدوية بعربي بس هو الواقع كدولة عربية. Ez keşa sê Rabbî xwe me zêrî. Yani heta على فكرة حتى تشتك فرمه ما يعني بعدين بس المنتخبين مغربي يعني جواك كبيرة عبد فرنسا وبليزا جيجيو جنسية خو استخدام كرنا تا فيديو مثلا حكيمي الاسبوع تا فيديو مثلا. وەک زێدان بنزیما و دەرە. تا فيديو هفنا حالات الدوري. كل أوروبا. بس جي اختيار كان انه المغرب تمثيل كان ولا كيف تمثيل كان وهنا نجي الصدفة مثلا وقت زنزولي مثلا في برشلونة عادي عارف من سوي اختيار كان بالشراوات ناخذ سبونا جندا ناخذ خلص المغرب تمثيل كان بس عارف فتعرف هم تشكي هم نقطة عاجي يعني از جهة. يعني ما مشاركة دو نکم برا چیه فريق عرب نمشي و خورو ایمن بنرني كي كوك يعني كوك هاوشتنا. انا عاطفي انه وقت نتحرش شغلنا مثلا انا خير مثلا صعب خير تماشي كده يعني مثلا فريق عرب لو بيشناك ولا بعد. وكانه بدنا شرنا كان بعد. او قطر نوي ديشام فتني ديشام موضوع هذا كانه لو مثلا مسألة قطر بر نقول بر كردانا بدول أوروبية وده كانت مثلا مواقع وقناته ودارو دنكر انه خير قطر وان كيف نقول خير قطر وان حقيقة قطر لو كانت تأكيد نقول مسألة قطر مثلا خلاص كدولة إسلامية دولة الشرق الأوسطية. خاص كان تخصص خاص أنا خير لو كان وقتها تين بدريان بيجي يورد بين مثلا هنا هنا يعني هنا مناطق ذكر. لا خير. هن تبع شو فانوفي خير تفانوفي خنزير ونوفي خير تنوفي معنا أكيد إنه بس وين أخذوا برج مروتي يا مثلا سر مثلا زلنا هذاني هو بيدان كم دار مثلا جوري سر هنكم كندان كنت ولا هون من زبوتي أفو مشروب نو ماشي وحرام وده تقوسي فينا. هاوزي احترام لكن هايما وش وين ما دنماركي والماني ودار هم احترام لكن. شو منطقيا بفكر ابي كاس العالم للدنمارك وقطر وارد او دولة عربي وارد حجاب للسب دنمارك فاضي. نكل. لو نعم منطقة نعم بس نقول نعم منطقة يعني حجاب دولتين ما في جواب دفاع سر فاضي نت وارد متوارد دي مدو نوف ملاتين مدو نوف تقوسن مدو كواي نفس الفكرة بس. المشكلة عندي والله بيني مثلا عم نقول ما بعرف فكرة سبر احكي عندك انسان شربتي شيم كتنا. لا لا. عدد دي مثلا مثلا لما دكي من بدك خو من بدك مشكلة مثلا حركس هو حياتي وزر شو بس للاسف يعني جام شاور انا مثلا يعني شاور بدبن ولا كاتشب دبيت ب يعني في مسألة كرن جتشت. لجوان يعني قطر هنا قلتي قطر قلتي مشروب نو مشيت ملعبته مشروب نو مشيت ملعبته دولتين هندي مشروب ولا الشرع هولندا هر حيشيدي تشي برضه فقط بس تندر مين حبس بقى بيرو لهولندا بيرو تقطيع هولندا برمش تدفعين في اكسجين مخالفه اذا هولندا جي تعليق كان خير زون بس هم بتشي برضه فقط ممنوع يعني برضه ولا هنا مشروب لدرجه ممنوع ففولو مشروب ده ملعب ده ممنوع كري هنا لقطر بارات هنا هارين فاكا هاي تده مشروب بس ده ملعب ده ممنوع كري في مشروب ممنوع كري وفرون ممنوع كري ومثليين مثلا. يعني بطش تعالى يعني اوروبا. يعني حسب كان 7 سنين ذاك. انه هي حكم خاص ل7 سنين بذاك. هي حذر كان. ما تشيك حذر. برضه حذر. انطوان من الوا نفس الوا يعني عمر ما متحدة المانيا. جوان سكب نقول تقول مثلا من از احترام بكم ده بكم مثلا از بو 4 سال مگوش باقي يعني از نکنه هر جماعات كي سجبه بس كي شو مقرب من جمعه حتى يعني آيه من أنا كم مرة يعني السبب الرئيسي هون. اللي طاقم هنا شنو بوجنو. بل كده كده طاقم الموضوع. فأنا از ناخذ عليه بس هتصير كيف فرماكم ناخذ. نقول مو مثلا شيفو خور ده فوق بوش كده از شيفو بتاع صح في غضب بوتير مش كده مثلا واز دبي مع از مثل بدو خلص بتشكو بتشكو بيلا وين يعني فخلص هذا رأي منه. Mesela te gotî mesela yek şertê tê li xokê min dibe nikê dê kin dibe nikê ew heyetî ye. Hinek heyetî xwe. Ne şert e ez goşt naxwim û sebebek min heye û sebebek bi qenaetê min muqnea. Ino heva riheke yani ez xelas ê min ez gihîştim wê qenaetê. Ino ruh nameşe wê xwe. Roşt. Me'elem yani pir ku heye pir gotî mesela aqrab muqarrabîn gotî ta ho xwe goşt xwe ya xî ho ma xwe em negihîştibûn ez hîn negihîştibûm wê wê seqafetê hîn negihîştibûm wê tefkîrê ino ino hevû rehek ino hin hîn min re hew çênebû ino hev xwe têk pişti pişti wextê mesela yani rokê yekî bi postek ser xwe keçekî dawet bêrçî dostibû ino تخيلوا مثلا يكون في الحيوانات عندهم عيد وارد نوتي داوي هنرجع معنا بس مجرد تخيل. انه حيوان بطل يعني. اه بالعكس مختلف. اه. يعني انه ما زيش تقول قناعتي بس صار تفاضل صار تفاضل صار تفاضل صار كذا. فالموضوع انه لا تفرض حالك من العالم هر کس چه بخوازه ولا يعني جرك ولا بنوعي من تجي تجي نه. وساعتها ولا تشي مثلا بس عيوني بده كاس نه ولا. بس مش حزن. اجي حزن. حاولت معاك عمود تقول شغلي بعدين هبقى واشتبون بيان ببلك بك وبنا في غبوني. ده لما كنا ذاكر على اساس انه از ليش هيك وعملية جامعية انه بس هو تشتي مو تشاك بس عنده بكم طب از جاب كم تردد ما خلي يسبح معي بس انا حزنه بس فجالك مرة تتقبل كده تزين شنو لو تشن انا مثلا مرة تقبل انه اوكي حسب ارتق عادات وتقاليد مرة بس بشكل عام مرة يعني خلص شيء مرة كاسي تنا يعني طب ايه خوي امشي تاني سك موضوع مرة ده دايركت فعندي صار طفل معناها حب خلاص تم تدريج نابي معناته تو يعني ايه تبعيتها انه محتوى كردي نبرة مدى ناجح برنامج ايه النسبة النسبة تنا كوبر ما شيء كبر نجح يعني كاس ما كاس نادي نجح يعني ياكيج مرة داخل ببي هاون نجحية بالمحتوى الكردي. وش لك هاون نجحية. روشين لايف بالتشديد التعليمي يعتبر نجاح. بس أنا روشين لايف بر محتوى خالنا ما بقى لي سير مالك المتم ده بيست. محتوى جدا براج بزني خير. ما نحكي. كشكورو زواني وان كردية عفريني ده عندك انا عزنا بدي روشين لايف انه ناجح. و هن تبين حسي جوي مولي ماجيوه عاد ونو ما زمينا. يعني بوفكي ما ونو بي بمارو. يعني بس شيء مبالغة مش دراسة معك بس من لقطاته عز تبين بسر ستورياته سر شابو جرى سر ويتساب الشنده وكي من استنتاج كريج محتوي جديد مش مبالغة لا هو يجي مبالغة عادي نعم ممثلين. نعم ممثلين. نعم. بس نوع تقصده يعني بالي قبل يصير هذا كوبر يصير بس بيشتري فتروك يعني هم كل بشي ما بيخس من يصير وما عجبهم براش. نو بالي فكرة. لو انا وكي وان شركن انه كردي وكي وان شركن هاو يتركينا حاولوا بيليه انه تمثيله وكاو بس كروشين لايف وعبدو خاصة يعني عبدو هو البطل. هو البطل، هو اللي بيعمل مونتاج، هو اللي بيجيب الافكار الاوروبية بيحطها بالافكار الكردية يعني بطل. يعني وين نوع البر البر دي ياكل ساتر البر ما دعمني انه برجر كينج وماكدونالدز ودار يعني على اساس هو برد عالمي يا هو يدزوني زي فما طلع عجبت وجوي طبيعتين ولي جدية بالطريقة بالقشير تعمل كي عصام كل بسيط تخيل كل بسيط بساطة جملات وفتات تشتك بسيط بقد من من نجح إجباري خير لأنه جوه ونزيك وقت يعني قارن مقارناك بهاي بدوات دماغه مثلا ساكن في الموديل يجي ويجي ويجي بدأت تناقش بيه. طب بس ايقاعي دافع داخل وحنجي تاني داخل يعني هي اللي معكس عني يا بس. بس بس وانا بيلا يعني بس وانا بيها ساعات انت اللي نفس يعني انا مش كده كلام بس هذا داف حنقول. خالص. زك ارو. نه جل هاي لو تيجي من الدواتي بالذات انه يك يمكن مطرق عند كافي مواد كنت غاوي غستيوي تاك ديلو تولي دني. بالضبط. هين هين يعني مطرق هين هين ناكدي موالي ربع ساعة جراجة حطيت كافي. ها فكرة هابة. ببساطة. يعني تقولي دوبي مثلا محتوى وشين لايف عبدوبو وقت ده خزانة عفرينية بسيط ورجل ملات وزيدة. إيمان يعني إيما كنصيحة إذا سير لكني وإيه وش أصلا نقطة بر من ندي من نزل إن شاء الله يعني من دي خط نقطة كده إذا سير لكني صدقا هرلس. أنا بالي كواج بو. صدقا هرلس سيرك. كواج بود كوا طبعا كوا بلي بي فكتور جيتاري جو ويج جو بو مسير بعد يعني جو ممكن هو تمام جو بس كمان شو ده عفريني ده عندك. بو بو كيف أقول أشكال تيجي روشين لايف. راست؟ طبعا إيجابي. طبعا إيجابي. من خدري مولدو هاو يعني هاوج ادبيم جي برتشتو تشيتر معروف يخنيش قشكور. لو بيك المحتوى كيف سبية. يعني تشتي وقت تما تشتي. نو نو برند انا عفوين واك يعني روشين لايف واك هيا كاتشك عفيني يعني واك قد كنت خود كيش كنت كيمنا كاتش يعني ام ولا تعمل لكن مع تدمن وانونا مثلا ام وانا يعني انا قرب ابوفكي جدا واك انسان كي بسيطه انسان كي او ديكي خوانو مثلا بروكت خوانونا متزوجنا حكى زوجين خوايا عائلة كانوا خرن شي كرنا شي كان يعني صدقا اوكي تشتي ال نقام سعر برودكشن دايما تشتي نقرم كيف كيجيرو انه ياكي خدي ان ستوك خدي وكي يعني محتاجين جي وكي وانا زوني شنو ياكي تعالى كده مسكري شو لا لا لسه لا لا لازم والله بتاع شجاع بس فرق جامد شو بعد مش بصير. مش شرط شو الزك انا مسخرة انا يعني رود بالت ان بيري مان تشتي مرا تشتي من نكون في دامرتنا يعني خوش. ما عنده انكار كتقييم ك ك ك ك كمحتوى كرمونجي امكان ببين ان الوحيد ايه الناجح انه حوالي دوسطي كردينا بس روشي. بس روشينا. وعلى فكرة رغم انه جورو محتوى ده قادمينا قاعد يجي بيبرتر. على فكرة جاك روشين نقد كده. بس شو حسيت ده جاك روشين نقد كده طبعا فنيا نقد كده لأنه استرو. ده عادي برا ناخد كسات كلو ده. لا لانه خلص روشين بتشكي ده واسكر او عبدو مثلا خلص. بكري يعني وانا راح يعني شتي وانا حلبي. هاوشي واكي وانا يعني شنو يعني هاوشي يعني كرنا جوي خو يعني كرتي دبي اري وده كيف عملت كده يعني على فكرة انا برو افي فاميلي بحزن عائلة كبيرة واي متابعانك بيسنك اللي فكرنا بتصير بدي يجي مثلا بيستي هاوش راح اكون يصير بحاله تشتي له برفورم لامبي ربع ساعة بس.